بنجاہی وزیر اویس لغاری ءَ اسلام آباد ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتہ کہ گاڑیانی چارجنگ اسٹیشنز ءِ واستہ لین ءِ نہاد ءَ 45 درسد کمی ءِ جار جنگ بوتہ۔ ٹیرف 71 کلدار ءَ چہ کم کنان ءَ 39 کلدار 70 پیسہ کنگ بوتہ۔ اویس لغاری ءَ گوشتہ کہ نوں ہمک گلی ءُ دمگ ءَ چارجنگ اسٹیشن قواعد ءُ ضوابطاں گوں جوڑ بی، 15 روچ ءِ تہا لائسنس رسی۔ بنجاہی وزیر ءَ مہلوک ءَ پٹرول ءَ چہ الیکٹرک گاڑی ءِ سرا منتقل بوہگ ءِ شور ءُ صلاح داتہ ءُ گوشتہ کہ الیکٹرک موٹر سائیکل 3 درسد ارزان کپی، توانائی ءِ پڑا اصلاحات آرگ بی، کمیں ماہ ءَ خطہ ءَ ارزان ءَ لین مہلوک ءَ رسی۔ مزن وزیر شہباز شریف ءِ الیکٹرک گاڑی ءِ سرا چارجنگ اسٹیشنز ءِ ٹیرف ءَ کمی ءِ سرا ٹیم ءِ کرد ساڑتہ ءُ گوشتہ کہ 70 کلدار یونٹ سرمایہ کارانی واستہ قابل عمل نہ بوتہ، ٹیرف ءَ کمی گہتریں گامے، اسٹیشنز جوڑ کنوکانی حوصلہ افزائی بی۔ آئی ءَ اے ہم گوشتہ کہ لین ءِ نہاد ءَ کمی ءِ فیصلہ وش آئندے، 70 کلدار یونٹ سرمایہ کارانی واستہ قابل عمل نہ بوتہ، چارجنگ اسٹیشنز ءِ ٹیرف ءَ کمی گہتریں گامے۔ وش نیوز، اسلام آباد۔